زي حقاوي قجل حوحات سممعنا سلام بريتوريا بقلصي بمتحاس عبا لعلي من عسي كل اللي تقراي نافس أمو زركب عقد دادي قفا مع سرتن تقبار جوكونان تطوك بلي قبع كبل كاب قفا زملتا مستقبيانات عن حيت سقابرة من اسي تولاد تكلل حادوش تعدل قليسو ات قجل من اسي ولدو نمنا وحي سلطانن نوكيناتن انا تتأمرلو كم زركب نتكلل نلعل محبراوي قلولاو داري قوة كم زركبون وسيخو قليسو ايو كاب قفا تقجل كم لتزخ على حدش تعدله اتقجلن منعسي بزيدليتهم كاب بيت كريستيان كاب أبيات تمرتن كاب استفلالي كبابتاتن بمكينة ناقفة يوسد كم زلون قاليسون نزي أقداد قفا بمقوام عين قتلن كينات عين دلن بزبل نمملات زفتنو بزحات منعسي كم استقتلو دما عرديو منعسي يقفف له تقفف قفيفهم لما مكينة سقلوت له يموت له يقفف له يسدت له سلازي منعسي زنورو لعدي يلي وتقراي منعسي زنورو لعدي مهور زنورو لعدي وتقراي يلي مهورنا تسدده منسينا تسدده عدونا بخيت لا تزرفت لا تقطقطت ينبزل وتقطقط سرعه زيدما وتچقوان سرعه زيدما مولو مسز تግራይና مسز ኢትዮጵያ ኮይንኻ ትچقوان سرعه زي اطفيخا تبارت زي اطفيخا حزبي زمحادر بعلو زمورص መንግስት ክመሓደር ለተስራዓ زي كنودقنا نقاسل زي ونه حصر ግዜ ክንገብረና ርግጠኛ مسمن ኮይንኻ مسز قبل علمان عسي تقراي نابت حزر كاب قفعي عزيو زحزنن تطو كبل زقبون تقبار كم زخوناون عفليتو يو وسي خدمات من اسي زي حقاو قجل لحقوحات المقلاسن كاب سرون مدفعن منقستن حزب إثيوبيان حزب تقراي كاب عفنان سقاين مدحان متحوارهم عقداس كم زخونا عزنو تيبو أنا زدل هو منقستي بنايو علي إيد عشرة إكل إذا محضرين زويل منقست كمرس ما تأيو أي تمرسي باية خاتقزع لتحساسوا إيموصي خزان خالي عمايلو الحواتي ونيو بركت للمنسي عاوزين يمسحي قصالون لحزب تግራይ بعلو زمورص منغستي بعلو زمورص زمحاضر منغستي بناي وعلو اصابعتي ايد 10 اكل زمحاضرن يلك مرص ام زغبو ارغصኛ ኮይነ ይናገር حزو نوصنا حزب تግራይ ለጭቆና بقالات ግለጽ ይካል አደ ትግራይ አቦ ትግራይ መንሰይ ትግራይ ሃምዘለ ይፍለጥ መንሰይ ትግራይ አብ ትግራይ የለ ፖሊስ እዩ ስደት ሞት እይንዮ አዛ ሓለፈውን ሃሙ እዩ حزون زገደደ ሞጽዩ አነ ዞል خصمع موت قسل حنكس عور زبر سرعات ناي وحدات خوينو بزي مسرت لما هذا ترى أو قرصين نعديتات تقراي بزي ولاد كافزة رفاء تقجل لطفقات بمنقاف من اسي تكلل سلام كراكب يقبع كبلون عملاخيتو من اسي تكلل عبز حز اوان كاند دليتهم كينات زي كونز مسخالوت احواتن احاتن ايتيبيا بحوار بسلام بفقرن بدستان من بار كم اوون تربحي لمعات مخانيو كبل اتمن اسي ملوغتو عم حلاليفو هزو ايتيبيا ونوزي تي ناي تقراي زلو ጭቆና ና ትግራይ ዘሎ ቁስሊ እይሉ እዚ ትግራይ ፍለጥ ነው ይርቀድ መሐድ አደ ትግራይ ትፍለጥ ያ መንሰ ትግራይ ፍለጥ ሙር ትግራይ ፍለጥ uzi ተመሓደር ዓድር ይኾነ ትኸዝኛ ትግራይ ሙር ትጸልእ መንሰ ትጸልእ ቀሽል ትጸልእ ትግራይ አትፈጥራንያ ስለዚህ ተወዝኒ ድማ አጥፊኻ አደ ትግራይ ትለምዓሉ መንሰ ትግራይ ለምዓሉ ሙር ትግራይ ተማሃይሩ ዓድ ዘማዓውለሉ ስርዓት ክንተክል ድማ በዓልሙ ተስፋየ ሉዚናውን ቀርስና ወጽናልና ህዝብ ኢትዮጵያ ሆነ መንግስት ኢትዮጵያውን ልዙ ስርዓዚ በሰላም መንገዲ ሐሙዝና ኢትዮጵያ ረጻ ተገረውን ሻብዓይ መረጻ አትግራዩን ሰላማውና ዲሞክራሲያዊ ለሆነ መረጻ ልከካየድ በሰላም መንገዲ ለተሕማቅ ስርዓዚ ሓጊዝና ላ ተጋራምና አት ህዝብ ትግራይ እፎይ ይሉ ሃምኻሊ ክልላት አደ ትግራይ ሃምኻሊ ክልላት እፎይ ይላ ቤተክርስቲያን ትስዕመሉ እፎይ ይላ ደቃል ተሕሖሉ እፎይ ይላ ልትርሰሉ ቀሽ ዝቅድሰሉ መንሰይውን ዝሓርሰሉ ሓረሳይ ኣብ ልምዓቱ ኣብ ማሕረስሉ ኦፍረሉ ስርዓት ለክትከል ኢና ቃላስና ዝውን በዓሙ ተስፋየ